بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو خصوصي ٽرانسميشن 2023 ۾ مڪاني چونڊن جو ٻيو مرحلو ان حوالي سان هي اسپيشل ٽرانسميشن جو آغاز اسين باقاعده طور تي ڪري ڇڏيو آهي انهي سان گڏوگڏ جيئن ته اوهين ڏسي رهيا آهيو ته مڪاني چونڊون ٻيو مرحلو جيڪو مسلسل تاخير جو شڪار ٿيندو اچي پيو ۽ آخرڪار 15 جنوري تي ان جي جيڪو آهي ڊيٽ سامهون اچي وئي. ٻه ڏينهن اڳ اليڪشن ڪميشن به ڏاڍي هن ڀيري ڪنسسٽنسي ڏيکاري ۽ دلچسپ ڳالهه اها سامهون آئي آهي ته ايم ڪيو ايم جهڙي پارٽي جنهن کي هونء به مسلسل اعتراض هيو ته ان ٻئي مرحلي کي مڪاني چونڊن جي کي ڊلي ڪيو وڃي اڃا مسلسل تاخير جو شڪار ڪجهه بڻائن پيون جنهن ۾ پاڻ پيپلز پارٽي به شامل هئي پر جيئن ته اليڪشن ڪميشن جو اهو ئي چوڻ هيو ته اليڪشنز هن ڀيري ٿي رهندا سو 15 جنوري تي اڄ ٻيو مرحلو باقاعده طور تي اسٽارٽ ٿي چڪو آهي جنهن ۾ Peoples Party, G D A, Jamaat Islami باقاعده طور تي جيڪو آهي هڪ ٻئي سان ميدان ۾ وڙهي رهيون آهن سو ان حوالي سان توهان تائين اسين اپڊيٽس به پهچائيندا رهنداسين اسان سان گڏ موجود آهن سينيئر صحافي اسٽوڊيوز ۾ وحيد راڄپر صاحب وحيد صاحب خوش آمديد welcome transmission ۾ توهان کي ڪيون ٿا ڪجهه ڊيٽا به ناظرين توهان سان شيئر ڪندا هلنداسين ته ڪراچي جي ستن ضلعن ۾ حيدرآباد جي نون ضلعن ۾ مڪاني چونڊن جو ٻيو مرحلو اسٽارٽ ٿي چڪو آهي ۽ هن وقت تائين جيڪي خبرون آيون آهن ته کوڙ اهڙيون پولنگ اسٽيشنز تان رپورٽ ٿيو آهي ته ڪٿي پولنگ عملو جاري نه هيو اهو ته ناظرين اسين خير هر وحيد صاحب ڏسندا آهيون ته جڏهن به اسين مڪاني چونڊون هجن يا جنرل اليڪشنز هجن اهڙيون ڳالهيون سامهون اينديون آهن يا ڪٿي سياسي پارٽين جا اسان اهو به ڏسندا آهيون ته جهيڙا به ٿيندا رهندا آهن سو ڪراچي جي جيڪڏهن ڳالهه ڪجي ته ستن ضلعن ۾ ناظرين مڪاني چونڊن جو هي ٻيو مرحلو اسٽارٽ ٿي چڪو آهي جنهن ۾ 25 ٽائونز ۽ 246 يو سيز شامل آهن ۽ هي ستن ضلعن جي اسين ڳالهه ڪيون ٿا اهو به مخصوص طور تي توهان جي سامهون اسان ڊيٽا جيڪو آهي رکندا اچون پيا ۽ جيتوڻيڪ حيدرآباد جي ڳالهه ڪجي ته ۽ پولنگ اسٽيشنز به اوور آل توهان کي ٻڌايون ٿا ته ٽوٽل پولنگ اسٽيشنز جيڪو آهن اهي ڪيتريون آهن ۽ 17,000 کان وڌيڪ اميدوار جيڪي آهن اهي حصو وٺي رهيا آهن ۽ دلچسپ ڳالهه اها آهي ته هي مڪاني چونڊن جو ٻيو مرحلو ايترو ته ڊلي جو شڪار ٿيندو رهيو جو 49 اسان جا جيڪي اميدوار آهن انهن جي ڊيٿ به ٿي وئي سو وڌيڪ پروگرام ۾ اڳتي وڌون ٿا توهان سان شيئر ڪيون ٿا جيڪڏهن ڪراچي جي ڳالهه ڪيون ته اولهه ۾ اولهه ضلعي ۾ 2330 جيڪي آهن اميدوار آهن ڏکڻ ۾ جيڪو آهي 1807 اميدوار ميدان ۾ لٿل آهن، جڏهن ته ڪياماڙي ۾ 1935، اوڀر ضلعي ۾ 1753 اميدوار شامل آهن، جڏهن ته ڪورنگي ۾ 2099، ملير ۾ 1844 اميدوار شامل آهن ۽ حيدرآباد ۾ ٽوٽل ووٽرز جو جيڪو تعداد آهي اهو 10 لک 53,121 آهي. سو اتي اسين هڪ دلچسپ ڳالهه سان يقينن هن ٽرانسميشن ۾ تجزيا به توهان جي اڳيان پيش ڪنداسين. ۽ سينيئر صحافي جي طرف هلون ٿا وحيد صاحب اسان سان موجود آهن وحيد صاحب هڪ انٽرسٽنگ ڳالهه پهريون ته توهان جنرلي به ان تي ڪامينٽ ڪري وٺجو سموري ان صورتحال کي توهان ڪيئن ڏسو پيا پر جيڪا سڀ کان وڌيڪ دلچسپ ڳالهه سامهون آئي آهي ته ايم ڪيو ايم بائيڪاٽ ڪري ڇڏيو اليڪشنز جو. ڏسو ايم ڪيو ايم جي جيڪي صورتحال آهي رات دير تائين پيپلز پارٽي به ان کي راضي ڪرڻ ۾ جيڪو آهي ميٽنگ هئي چيف منسٽر سنڌ به گورنر هائوس ۾ دير تائين اها ميٽنگ جاري رهي رات ڏيڍ وڳي کان پوء اهي اپڊيٽ آيون ته پريس ڪانفرنس ڪئي وئي ته ايم ڪيو ايم بائيڪاٽ ڪيو آهي وزيراعظم جي طرفان پي ڊي ايم سربراهه مولانا فضل الرحمان جيڪي ٻيا ان جا اتحادي آهن سڀني جيڪو آهي اهي ان کي راضي ڪرڻ لاء جيڪي تحفظات هيا اهي ختم ڪرڻ جي ڪوشش ڪئي پر ايم ڪيو ايم مسئلو اهو آهي ته هن وقت جيڪي اچانڪ جيڪو سرپرائز ٿيو معنيٰ ڪا انتظاميا سنڌ گورنمينٽ تيار نه هئي ايم ڪيو ايم ان جو اهو هيو ته اليڪشن وري جيڪو آهي هڪ ڀيرو ڊلي ٿي ويندي ته اچانڪ جيڪو اليڪشن ڪميشن اسٽينڊ ورتو ان کان پوء جيڪو صورتحال مختلف ٿي وئي چينج ٿي وئي ته ايم ڪيو ايم جي جيڪي صورتحال آهي ڏسو هن وقت به جيڪڏهن اسان ٻئي جيڪڏهن جيڪي ٻه نيون جيڪو ايڊ ٿيون آهن ايم ڪيو ايم پاڪستان ۾ ٻه ڌڙا P S P Farooq Sattar group جيڪو آهي ايم ڪيو ايم ته انهن ۾ به جيڪڏهن اليڪشن ۾ اسان ڏسون ضمني چونڊن ۾ جيڪي ننڍي چونڊ ٿي شاهه فيصل جي هتان جيڪو مزار قائد جو پورو جيڪو علائقو آهي سڄو اتي به فاروق ستار 1600 کان وڌيڪ ووٽ فاروق ستار به ڪونه کڻي سگهيو پي ايس پي به ڪو وڏو ڪو سرپرائز ڪونه ڏنو سڄي اليڪشن ۾ 2018 جي اليڪشن ۾ ڪا سيٽ ڪونه ڪڍي سگهيا ۽ ڏٺو وڃي ته ان وٽ ڊپٽي ميئر جيڪو آهي ارشد ووهرا ريزائن ڪري پارٽي ۾ شامل ٿيو ايم پي اي منسٽر جيڪي هيا اهي به آيا پر ڪو اهڙي قسم جي معنيٰ انهن کي موٽ ڪونه ملي پي ايس پي کي هن وقت به جيڪڏهن هاڻي اهو اليڪشن ۾ حصو وٺن ها جيڪڏهن انهن جي ناڪامي جي صورت ۾ وڏو جيڪو آهي ان لاء نقصان پئي ها politically M Q M Pakistan کي ته ٽي گروپ گڏجي ڪري به اهو اليڪشن ڪونه کٽي سگهيا. هن وقت جيڪي ايم ڪيو ايم جي جيڪي صورتحال آهي ته ان جو ووٽ جيڪو آهي ڏاڍو ووٽر جيڪو آهي ڏاڍو مايوس ٿيو آهي ايم ڪيو ايم جو. جم مثلا جماعت اسلامي، ٽي ايل پي، مذهبي پارٽين ڏي لاڙو ڪيو اٿئون، پي ٽي آء ڏي ڊوائيڊ ٿيو آهي تمام گهڻو جيڪو مهاجر ووٽ آهي ته هن وقت ان کي سڄو پلاننگ به رٿابندي به اها ڪئي وئي، گورنر ڪوشش ڪئي، جيڪي اسٽيبلشمينٽ هئي انهن جي به اها هئي ته پوء ان کي گڏائي ڪري هڪڙو مهاجر جيڪو ووٽ آهي ان کي ايم ڪيو ايم جي جيڪي ڇٽري آهي ان هيٺ معنيٰ آڻجي، ان جي جيڪو پراڻو بحال ڪرائجي ووٽ، مهاجر ووٽ جيڪو آهي. پر اهو ان ۾ جيڪي صورتحال ليٽيسٽ آئي ته ان کي جيڪي گرائونڊ ريئلٽيز هيون ان سڄو ظاهر رابطا ڪميٽي جو 5 ڪلاڪ اجلاس رهيو، سڀ شيون ان ۾ ڊسڪس ٿيون ته جيڪڏهن اليڪشن ۾ حصو وٺون ٿا ان جا اثر ڪهڙا پوندا، جيڪڏهن ناڪام ٿيون ٿا پوليٽيڪلي ڪيترو نقصان پوندو ته پوري سياسي طور تي وحيد صاحب هي سٺو اسٽانس ورتو ايم ڪيو ايم وارن هن ايتري حساس ٽائيم تي جڏهن پيپلز پارٽي به ٿي وئي راضي ته هي انهن جي توهان ناڪامي ٿيندي ڏسو پيا جي توهان پاڻ به چيو ته جيڪو مهاجر طبقو آهي گهڻو ٻين پارٽيز جي طرف لاڙو ڪري ويو آهي ته پوليٽيڪلي سٺو اسٽانس آهي. ڏسو پوليٽيڪلي ۽ جيڪي ڊيموڪريٽڪ جماعتون آهن يا سياسي جيڪي پارٽيون آهن انهن جو سدائين اهو هوندو آهي کٽڻ هارائڻ سياست ۾ اها ڪا وڏي ڳالهه نه هوندي آهي ٺيڪ آهي پر ميدان ڇڏڻ نه گهرجي ميدان ڇڏيندو مثلا جماعت اسلامي ماضي ۾ ڏسو نه جماعت اسلامي ٻه ڀيرا ان کي مطلب ڪراچي جو جيڪو ناظم چئو ان وقت چيئرمين چئو ميئر چئو ته ڪراچي جو ان وٽ ناظمي شهري ناظم سٽي ناظم جيڪو آهي اهو به جماعت اسلامي ڪيو پر انهن بائيڪاٽ ڪيو، بائيڪاٽ جي ڪري وڏو نقصان جماعت اسلامي کي پيو. ڪراچي ڏسو مذهبي پارٽين جو پيپلز پارٽي مذهبي جماعتون انهن جو رهيو آهي، مذهب گهڻو آهي ڪراچي جو جيڪو ووٽر آهي ته ان جو لاڙو مذهبي جماعتن طرف گهڻو رهيو آهي. قومپرستي جو جڏهن نعرو لڳو مهاجر ته پوء ايم ڪيو ايم طرف ان لاڙو ڪيو، قومپرستي جيڪو آهي ان کي مذهبي جماعتن جي ووٽرن کي گهڻو نقصان پهچايو، اهي ايم ڪيو ايم طرف ويا. ڪجهه وري هاڻي جيڪو اسپيس ڪريئيٽ ٿيو، دهشتگردي هوندي ڪراچي ۾ هڪڙو پوليٽيڪل پارٽين کي اسپيس ڪونه ملندو ته هاڻي اوپن هڪڙو پوليٽيڪل جيڪو پارٽيز آهن انهن کي اسپيس مليو آهي جنهن جي ڪري پي ٽي آء به جيڪو آهي هڪڙي نئين پوليٽيڪل جيڪو طاقت طور اڀري آهي، جماعت اسلامي کي اسپيس مليو آهي، ٽي ايل پي نئين جيڪي هڪڙي مذهبي جماعت ٿي ان کي تمام گهڻو معنيٰ هڪڙو سپورٽ ملي پئي، ووٽرن جو لاڙو جيڪو آهي ٽي ايل پي طرف گهڻو آهي ۽ معنيٰ ڇا چئجي پي ٽي آء طرف گهڻو معنيٰ اڇا مهاجر ڪٿي ووٽ جيڪو ووٽرز ته خاموش شڪايت ووٽر ڪندي آهي. به نظر آيا ته ٽي ايل پي جو جيڪي آهن ٺپا ڪٿان نشان جيڪي آهن غائب هيا اهي به شيون جيڪي آهن ڏس سامهون آيون آهن شڪايتون يا ته ڪٿي اسٽاف جيڪو آهي دير سان پهتو آهي ته هي ڇا جيڪي پوليٽيڪل پارٽيز گلا شڪوا ڪن پيون وحيد صاحب اهي درست هيا ڇا يا سيڪيورٽي جي حوالي سان جيڪو ڪجهه چون پيون. ڏسو هڪ ته هر جڳهه تي پيپلز پارٽي پي ٽي آء تي الزام هڻي پئي، P T I peoples party blame تي گيم الزام تنن پئي جو جاري هڻي، آهي. جماعت اسلامي پيپلز پارٽي تي الزام هڪ ٻئي تي اهو الزامن جو ته جيڪي به اليڪشن ننڍي چونڊ هجي، لوڪل باڊيز جا اليڪشن هجن، جنرل اليڪشن هجي الزام بازي ته اها لڳندي لڳندي آهي، الزام هڪ ٻئي تي ڇو ته اهو ڇا چئجي ته پوليٽيڪل اليڪشن جي سونهن هوندي آهي ته اهي سدائين اسان کي ۽ ايڏو ڪو وڏو واقعو ڪراچي ۾ الحمدلله اڃا تائين ڪونه ٿيو آهي هڪڙو معنيٰ اهو ڪورنگي ٽائون ۾ ٿيو پولنگ نمبر 103 104 تي پولنگ اسٽيشنز جيڪي آهن انهن تي حملو ٿيو ۽ ان کان پوء ڪيمپس تي باهه به لڳي آهي ڪيمپ تي باهه به لڳي ٺيڪ آهي ته هاڻي صورتحال تمام نارمل آهي ڪو ايڏو وڏو واقعو ڪونه ٿيو آهي سهراب ڳوٺ ۾ پي ٽي آء تي پيپلز پارٽي الزام هنيو ته اسان جا جيڪي 6 پولنگ اسٽيشنز آهن اتي پولنگ جو عمل جيڪو آهي روڪرايو ويو آهي زبردستي هٿيارن جي زور تي اليڪشن ڪميشن کي ان جو نوٽيس خط به لکيو آهي تاج حيدر جيڪو انچارج آهي ميڊيا سيل جو اليڪشن ميڊيا سيل جو ان کان علاوه فردوس شميم نقوي جيڪي پولنگ بوٿ کوليا آهن ان جو به جيڪو آهي خط لکيو آهي پيپلز پارٽي ته هي جيڪو وائليشن آهي ايس او پي جي جيڪي اليڪشن ڪميشن جي ايس او پي آهي ان جي هن وائليشن ڪئي آهي ۽ پرزائيڊنگ آفيسر جي جيڪو اختيارن ۾ مداخلت ڪئي آهي پورو هڪڙو خط لکيو اٿن جنهن تي هاڻي ليٽيسٽ اها خبر آئي آهي ته اليڪشن ڪميشن سنڌ ان جو نوٽيس ورتو آهي ۽ جيڪو ان تي پورو جيڪو پيپلز پارٽي خط لکيو ته نارمل واقعا ٿيا آهن ڪٿي چڪريون ٿيون آهن هلڪيون ڦلڪيون مثلا ڪٿي باهه لڳائي وئي آهي مختلف ڪيمپن کي پوليٽيڪل پارٽيز جي ۽ پولنگ اسٽيشنز تي جيڪو آهي اهو عمل روڪرايو ويو آهي، ڪجهه هنڌن تي مثلاً جيئن ملير جا علائقا آهن، سهراب ڳوٺ آهي، سينٽرل ۽ ڊسٽرڪٽ ڪيماڙي جو جيڪو مڇر ڪالوني آهي اتي اهو واقعو ٿيو، ڪورنگي ٽائون جا اهي جيڪي ٻڌايا مان پولنگ جيڪي اسٽيشنز آهن 103، 104 هتي اهي واقعا ٿيا آهن ته هن وقت تائين اڃا تائين پيسفل جيڪو هڪڙو پراسيس هلي جاري رهيو آهي آهي، هلي ووٽنگ رهيو جو آهي عمل ۽ اهڙي جاري ڪا آهي، به جيڪو آهي ووٽرز وڏو نڪرن واقعو پيا، ڪونه سنڊي ٿيو جو ڏينهن به آهي آهي. وڏو واقعو ڪونه ٿيو آهي ۽ ووٽرن جو جيڪو. تعداد آهي اهو گهٽ آهي. ظاهر آهي ڪراچي جو ماڻهو سنڊي آهي، اڄ آچر ڏينهن دير سان ئي اٿندو آهي، ٿڌ به آهي، ٿڌ به آهي، ٻيا به گهڻا مسئلا آهن، گئس ڪونهي، ٻيو ٽيون، بلڪل تمام گهڻا مسئلا. پراسيس هلي پيو اڃا تائين ۽ پيسفلي. اڇا اسين ڏٺوسين ته خير پهريون ٿورو پوليٽيڪل پارٽيز تي جيئن توهان به تجزيا ڏيو پيا ان تي اسين ڪامينٽ ڪري وٺون ٿا، توهان کان تجزيا به وٺون ٿا ته جماعت اسلامي ڏاڍو ايڪٽو نظر آئي. حافظ نعيم صاحب جي جيڪڏهن ڳالهه ڪجي جهڙي طرح سان ان ڪيمپين کي ليڊ ڪيو آهي ته چانس توهان کي نظر اچي پيو ته ووٽرز جو ڏاڍو سٺو لاڙو انهن جي طرف ٿي سگهي پيو؟ ڏسو مقابلو سخت آ، رات به اسان اها خبر ڏني ته 246 جو ايوان آ ڪراچي جو، ٺيڪ آ، ميئر چونڊڻ جي لاء ته هن وقت جيڪڏهن تجزيو هاڻي پهريان ئي پر جيڪو اسان هاڻي پوليٽيڪل رپورٽر ۽ پارلياماني رپورٽر پوريون هي اليڪشنس ڪور ڪيون آهن ته هاڻي جيڪڏهن ڏٺو وڃي پورو تجزيو ڪجي ته ڪنهن کي به اڪثريت ڪونه ملندي. اڇا. ميئر ڪراچي جي لاء اتحاد ڪرڻو پوندو، جماعت اسلامي کي واضح اڪثريت ڪونه ملندي. هن وقت جيڪو مقابلو آهي پيپلز پارٽي ۽ پي ٽي آء جو آهي. ٽئين نمبر تي جماعت اسلامي آهي، ٺيڪ آهي، ووٽ ۽ ايم ڪيو ايم به هڪڙي جيڪو آهي سياسي طاقت هئي پر ان بائيڪاٽ ڪري ڇڏيو. پر اهو آهي ته ڪنهن کي به واضح اڪثريت نه ملندي. اتحاد کان سواء ميئر ڪراچي ڪير به نه چونڊرائي سگهندا. بلاول صاحب به رات جيئن ڪي ٽي اين نيوز سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي ان ۾ اهو ئي چيو ته حيدرآباد جو تاريخ ۾ پهريون ڀيرو ميئر جيڪو آهي اهو جيالو هوندو پر هن به دعويٰ نه ڪئي آهي ته ڪراچي ۾ اسان جيڪو آهي ان کي ڪراچي جي لاء اهو ظاهر ٿورو آهي هيا هڪڙو پارٽي ڊوبيس سربراهه سچوئيشن آهي ۾. پارٽي سربراهه آهي ان به هڪڙو تجزيو ڪيو هوندو گرائونڊ ريئلٽيز کي ڏسي ڪري ته ان به اهو به دعويٰ نه ڪئي آهي ته پوء هنڊريڊ ميئر پرسنٽ ڪنهن جي اسان طرف کان ميئر ٿي سگهي ڪراچي پيو؟ ڏسو ڪنهن جو به واضح اڪثريت ڪنهن کي نه ملندي. اڇا ٺيڪ آهي نه. پر پوء به ڪنهن پارٽي سان ته هوندس نه لاڳاپو مطلب ڇا توهان سان ڪليئر لفظن ۾ ڇا چئي سگهون ٿا يا توهان جيڪڏهن تجزيو ڏيو ته ڇا چئجي؟ ڏسو هڪڙي ڳالهه ته 246 جو ايوان آهي ان ۾ 124 سيٽون معنيٰ کپن ڪنهن به اڪثريت سان ايوان ۾ اڪثريت 124 جي ان ۾ ايندي ته پوء ان جو ئي ميئر ڪراچي ٿيندو ۽ مون کي نٿو لڳي ته رات جيئن هاڻي مثلاً ملير ۾ ته پيپلز پارٽي جيڪڏهن اسان تجزيو ڪيون ته ٻهراڙي ۾ تمام گهڻو ووٽ آهي، سٽي جيڪو شهر ۾ آهي ملير شهر جو اهو اتي پيپلز پارٽي ۽ پي ٽي آء جو مقابلو ٿيندو، جماعت جو مقابلو ٿيندو، اهي ٽئي جو ڇا چئجي ته اردو ۾ چئبو آهي ڪانٽي ڪا مقابلا. صحيح بلڪل هڪڙو دنگل متل آهي. معنيٰ دنگل متل آهي ۽ ڪجهه چئي نٿو سگهجي ته ڪير جيڪو واضح اڪثريت سان ايندي پر اهو آهي ته پي ٽي آء ۽ پيپلز پارٽي جو تمام گهڻو مقابلو آهي جي ۽ ٻئي پنهنجي ان حساب سان ڏاڍو ڪانفيڊنٽ نظر اچن پيون، پر اعتماد آهن. پيپلز پارٽي جيئن ته اسين ڏسون ٿا ته کوڙ سالن کان وٺي انهن جو پير هتي ڄميل آهي باقاعده ۽ پي ٽي آء به هڪ پاپولر سياسي پارٽي آهي سو جڏهن ته هي ايم ڪيو ايم ڪونه پارٽيسپيٽ ڪري پئي ته پي ٽي آء جو don't you think Waheed صاحب ته اڃا ڪانفيڊنس ٿورو مٿي ٿي ويو آهي ته اهو وارو ووٽ به جيڪو آهي هنن جي طرف لاڙو ڪري سگهي ٿو؟ ڏسو پي ٽي آء جو هڪڙو خاموش ووٽر آهي. اڇا. ٺيڪ آ نوجوانن جو مثلا جيڪڏهن اسان ننڍي چونڊ ۾ ڏٺو سي ته انهن جا جلسا به تمام سٺا ٿيا ۽ ظاهري آ لوڪل باڊيز ۾ ماضي جا مان سدائين مثال ڏيندو آهيان ارباب رحيم جي دور ۾ جنهن جي صوبائي حڪومت رهي آ ناظم به ان جو معنيٰ لوڪل باڊيز اليڪشن انهن ئي کٽيا آهن جيئن ڪشمير ۽ گلگت جي حڪومت جنهن جي وفاق ۾ حڪومت هوندي آ ڪشمير به انهن وٽ هوندو آ گلگت به انهن وٽ هوندو آ جنهن جي صوبي ۾ گورنمينٽ آ مڪاني ادارن ۾ جيڪڏهن لوڪل باڊيز اليڪشن ٿيندا ته واضح اڪثريت اهو جماعت ئي کڻندي. ظاهر آهي انهن وٽ وسيلا آهن، ڊولپمينٽ فنڊ آهن، آفيسر آهن، انفلوئنس آهي، پوليس سڄو پورا جيڪڏهن معاملا ڏسون ته پوري سنڌ ۾ جيڪڏهن اسان ڪيون ته جيڪي فرسٽ فيز ۾ اڌ معنيٰ جيڪي علائقن ۾ ٿيا پوري صوبي ۾ اڌ صوبي ۾ ته اتي واضح اڪثريت جيڪو آهي پيپلز پارٽي ڪئي اڪثر علائقن ۾ ڪٿي ان جو جي ڊي اي سان مقابلو ٿيو جي ڊي اي به سيٽون ڪڍيون پر معنيٰ سمجهو ته واضح اڪثريت پيپلز پارٽي کي ميجر جيڪو آهي ته هن وقت به جيڪڏهن هاڻي ڏسون ڪراچي حيدرآباد ڊويزن ۾ 16 ڊسٽرڪٽ آهن ٺٽو ڊسٽرڪٽ ڪائونسل ڏسو هاڻي ان اپوز 40 جو ايوان آهي ان ۾ 20 سيٽون آهن 20 سيٽون ان اپوز ٿيون آهن پيپلز پارٽي جا 50% ڪينڊيڊيٽ اهي کٽي چڪا آهن ائين ٻين ضلعن ۾ به کوڙ معنيٰ جيڪي انڊيپينڊ ان اپوز ٿيا آهن پيپلز پارٽي جا اهي به ٿيا آهن هاڻي مين مقابلو ته حيدرآباد ۾ به ان جي جيڪي آهي پيپلز پارٽي جي حريف جماعت هئي اها ايم ڪيو ايم هئي هاڻي اهو اتي جماعت اسلامي کي ووٽ پوندو. قومي يعني ايم ڪيو ايم جي نه پارٽيسپيٽ ڪرڻ سان ڪجهه پارٽيز کي ضرور فائدو ته پهچندو فائدو ٿيو آهي ووٽ جي اهو حوالي ووٽ سان. پيپلز پارٽي کي به ڪونه ملندو. اڇا. ٺيڪ آهي نه اهو ڇو ته هڪڙو مهاجر ووٽ جيڪو آهي صحيح آهي. اهو يا ته ان جو پي ٽي فائدو آء پيپلز پارٽي کي ڪونه پيو آهي صحيح آهي پيپلز ٻين پارٽي ٻين کي ووٽ پارٽيز پيپلز پارٽي کي ووٽ پيا آهن پر جيڪڏهن ڏٺو وڃي ته گهڻي ۾ گهڻو فائدو پي ٽي آء کي ٿيو آهي ۽ جماعت طرف ماڻهو لاڙو هن جو ٿيو آهي ٽي ايل پي طرف. لياري مان ٽي ايل پي کٽي وئي جتي معنيٰ پيپلز پارٽي جو ڳڙهه هوندو هو. ٺيڪ اڇا آهي. هي اليڪشن اسين جيڪڏهن ڳالهه ڪيون مڪاني چونڊن جي ته ڏاڍي حساس ٽائيم ۾ نه ٿي رهي آهي. پهريون ته چلو ٺيڪ آهي برساتن سبب ٻوڏ سبب هن کي مسلسل هي جيڪو آهي ڊلي جو شڪار ٿيندي رهي اهو انڊرسٽينڊبل ڳالهه هئي پر هاڻي جيڪا سچويشن سياسي غير يقيني واري آهي يا معاشي حالات به ڊگمگائيندڙ آهن جتي اسين ڏسون ٿا ته خيبر پختونخوا اسيمبلي ڪجهه ڏينهن ۾ ٽٽڻ واري آهي جڏهن ته ان کان اڳ ۾ پنجاب اسيمبلي ٽٽي چڪي آهي ۽ ڪيئر ٽيڪر جيڪو آهي وڏي وزير جي به ڳالهه ٿي وئي آهي ته چوڌري پرويز الاهي ئي رهندا ته ان صورتحال ۾ هي اليڪشن ڪيئن ان کي ڪنيڪٽ ڪندو يا ڇا ان جا تان اثر ڏسو پيا سياسي ڏسو پارٽيز تي يا اليڪشن it Punjab self ۾ تي. جيڪو توهان ڪيئر ٽيڪر جو چيو ڪيئر ٽيڪر هاڻي پرويز الاهي جيستائين ڪيئر ٽيڪر سيٽ اپ نٿو هجي تيستائين پرويز الاهي رهندو باقي ڪيئر ٽيڪر گورنمينٽ ان کي اهو ان جي جوڙجڪ ڪرڻي آهي ان لاء گورنر نالا به گهريا آهن ٽي نالا نگران وزير اعليٰ لاء ته اهو وزير اعليٰ جيڪو ايندو پنهنجي ڪيبينيٽ ڏاڍي اهو غير ٺاهيندو. يقيني واري صورتحال آهي ٺيڪ نه آهي ته ظاهر اسيمبليون هاڻي جيڪي آهن پيون ڊزالو ٿين پيون ۽ وري ملڪي مامرا آهن وري ان ۾ هي اليڪشنز به ٿين پيا ته توهان کي لڳي ٿو ته اسان واقعي ۾ هاڻي جنرل اليڪشنز جي طرف وڃڻ جي موڊ ۾ آهيون؟ ڏسو جنرل اليڪشن ته پنهنجي ٽائيم تي ٿيندي قومي اسيمبلي رات پوزيشن ڪليئر ٿي وئي جيڪڏهن ايم ڪيو ايم هڪڙي پاسي جيڪڏهن وفاق کان الڳ ٿئي ها، وفاقي حڪومت کان الڳ ٿئي ها، ڪرائسس ٿئي ها، پوء فيڊرل گورنمينٽ ڪونه بچي ها، قومي اسيمبلي به جيڪو آهي اها ائين ئي ٿئي ها جيئن Punjab assembly, K P assembly جو جيئن حال ٿيو آهي ائين ئي ٿئي ها، ڪرائسس هڪڙو وڏو هيو اهو هاڻي واضح ٿي ويو ته فيڊرل گورنمينٽ ڪونه ويندي ۽ اليڪشن پنهنجي ٽائيم تي ٿيندا. باقي اهو آهي ته پنجاب ۽ ڪي پي ۾ اليڪشن جيڪي پراوشنل اهو آئين ۾ واضح ته پراوشنل اليڪشنس معنيٰ جيڪي سيٽن يعني تي ان جو ٿينديون. ملڪ تي ڪو منفي اثر توهان پوندي نه پيا ڏسو؟ ڏسو منفي اثر ته پيو ظاهر ڪرائسس هڪڙو يڪو رهيو ان جو وڏو نقصان بحران نقصان به رهيو ٿيو بلڪل تمام گهڻو Absolutely. ٺيڪ آ ۽ هاڻي اهو آ ته ڪرائسس مان تقريبن ڏسو هاڻي ته ٺيڪ. ٻاهران سعودي عرب به اعلان ڪري ڇڏيو آ پئسن جو يو اي اي قطر کان ملڻا آهن I M F سان به ان جون ڳالهيون فائنل جيڪو آ نئون رائونڊ ٿيڻو آ ان ۾ به پر اميد آهن ته اهو تان به اسان جا جيڪي بلڪل وحيد ڳالهيون صاحب ڪامياب سياسي ٿي وينديون. بحران تي به اسين ڳالهائينداسين هلون ٿا پنهنجي رپورٽر جي طرف عبدالله سولنگي اسان کي ڪراچي کان جوائن ڪري رهيا آهن انهن کان پڇنداسين ته هو ڪٿي موجود آهن ۽ ووٽرز جي حوالي سان انهن کان ڄاڻينداسين ته ڇا ٽرن آئوٽ ٿي ڪري اڀريو آهي ڪيترا ووٽرز انهن کي نظر اچن پيا ۽ ڪٿي ڇا بد انتظامي جي صورتحال به انهن کي نظر اچي پئي جي عبدالله السلام عليڪم. وعليڪم السلام. جي عبدالله ست ضلعا ۽ 25 ٽائونز، 246 يو سيز، 984 وارڊز، ڇا صورتحال ڏسي رهيا آهيو؟ ڏسو ليلا جيڪڏهن مجموعي صورتحال جي ڳالهه ڪجي ته هن وقت تائين ڪراچي اندر جيڪو ٽرن آئوٽ آهي اهو تمام گهٽ آهي پر جيڪڏهن سينٽرل ضلعي جي جتي اڄ منهنجي ڊيوٽي لڳل آهي ان جي ڳالهه ڪجي ته انهن ۾ هڪڙو جيڪو ٽائون آهي نارٿ ناظم آباد اتي اسان کي وڏي گهما گهمي نظر آئي، ماڻهن ۾ جوش نظر آيو، جيڪي ماڻهو نڪتل آ خاص طور تي خواصي بروهي ڳوٺ آهي ڪي بي آر جي ڀرسان پيالا هوٽل جي ڀرسان اتي مڪمل طور تي اسان کي جيڪو آ وڏو جوش نظر آيو ڄڻ عيد جو سما لڳو پيو هو ٻار ننڍڙن کان وٺي وڏن ماڻهن تائين تيار هيا ۽ اهي ڏاڍا جهمريون هڻي رهيا هيا پنهنجي نمائندن جي جيڪو آ سو انهن کي سپورٽ ڪرڻ لاء اتي پهتل هيا تمام ڏاڍو مون کي ته اتي نظارو هڪ الڳ ئي نظر آيو پر ٻين علائقن جي خاص طور تي ڳالهه ڪيان هي سينٽرل ضلعو جيئن توهان کي خبر آهي ته هڪڙو پراڻو ضلعو ڪراچي جو ايم ڪيو ايم جي حوالي رهيو آهي پر ايم ڪيو ايم جي بائيڪاٽ باوجود جيڪو آهي هتي ايترا ماڻهو نڪرڻ تمام جيڪو آهي سو وڏي ڳالهه آهي ان سان گڏ ڪراچي جي ان سينٽرل ضلعو جيڪو تڪ بندين جي حساب سان تمام وڏو ضلعو آهي جنهن ۾ 5 ٽائون آهن ۽ ان سان گڏ هن سينٽرل ضلعي ۾ 20 لک کان وڌيڪ ووٽرس آهن جيڪي گذريل رات جيئن ايم ڪيو ايم اعلان ڪيو ته اهي بائيڪاٽ ڪن ٿا پيا ان کان پوء ماڻهن ۾ اها مايوسي خاص طور تي اميدوارن ۾ مايوسي ته شايد ماڻهو نه نڪرن پر ڏٺو ويو ته پوء اتي به ووٽرس ماڻهو وڌ تمام کان وڌ گهڻي ڪهڙي سياسي پارٽي جي طرف توهان کي مائل ۽ اٽريڪٽيڊ نظر اچن پيا ڇا چون پيا يقينن توهان جي اتي ڳالهه ٻولهه ته ٿي هوندي ووٽرس سان جوش جذبو ته آهي پر ڪهڙي پارٽي جي لاء سڀ کان وڌيڪ نظر اچي پيو توهان کي؟ بلڪل جتي جوش جذبو نظر آيو اتي ته مون کي پيپلز پارٽي جي ناصر اعظم آباد ۾ جيڪو آهي سو جوش جذبو ۾ نظر آيل ماڻهو هيا جيڪي ڪارڪن هيا پيپلز پارٽي جا ۽ خاص طور تي جماعت اسلامي جا پر جيڪي توهان کي خبر آهي ته جماعت اسلامي ۽ ٽي ايل پي جيترو ايترو خوش نه هوندا آهن ۽ جيڪو پيپلز پارٽي وارا خوش هوندا آهن هميشه جيئن اڄ به جيڪو آهي سو هو پنهنجي جيڪي دلا تير به جاتي جهمريون هڻي رهيا ٻارڙا هيا بلوچ هيا ان سان گڏ گهڻا پر مان واضح ڪيان ته هن ڪراچي جي تقريبن جيڪي ستن ضلعن ۾ آهن انهن ۾ ٽرن آئوٽ گهٽ رهيو اهو واحد علائقو مون کي نظر آيو جتي تمام گهڻي خوشي به نظر آئي هئي ۽ ان سان گڏ جيڪو اوڀر ضلعي جي ڳالهه ڪجي ته 5 ٽائون ۽ 43 يونين ڪميٽيون آهن اتي به جيڪو ٽرن آئوٽ گهٽ رهيو آهي. اهڙي ريت ڪياماڙي ضلع 3 ٽائونز تي جيڪي رهيل آهن ٺهيل آهن اهي به جيڪو آهي سو تمام گهٽ نظر آيو. اتي به اسان کي جوش ۽ جذبو اوور آل جيڪي سچوئيشن مان ناظم آباد جي ٻڌايان ته ناظم آباد، گبول ٽائون ۽ جيڪي 5 ئي ٽائون سينٽرل ضلعي جا آهن تمام گهڻو جيڪو آهي اتي ٽرن آئوٽ هن ٽائيم وڌي رهيو آهي. جيئن وقت گذرندو پيو وڃي تيئن ٽرن آئوٽ وڌندو پيو وڃي. خاص طور تي هن سڄي سموري ضلعي ۾ جماعت اسلامي ۽ ان سان گڏ پيپلز پارٽي ۽ TLP جو جيڪو ريشو نظر آيو اتي جوش نظر آيو اهو وڌيڪ آهي. يعني PTI جو ووٽر توهان کي ڪونه نظر اچي پيو؟ ظاهر آهي PTI itself ڏاڍي پاپولر سياسي پارٽي آهي ۽ ڏاڍا ڪانفيڊنٽ اهي به نظر اچن ٿا، پر توهان جيڪو ٻڌايو پيا ته ان مان لڳي ڪونه پيو ته PTI جو ووٽر توهان کي ٻاهر نظر اچي پيو. بلڪل ائين ئي آهي ته سينٽرل ضلعي ۾ PTI تمام گهٽ نظر اچي پئي ۽ خاص طور تي جيڪي پيرسن هيا، پوڙها هيا، انهن جو جيڪو ووٽ ڪاسٽ ڪرڻ کان پوء انهن سان جيڪي منهنجي ڳالهه ٻولهه ٿئي پئي ته انهن جو هيو ته اسان عمران خان کي ووٽ ڪرڻ آيا آهيون، اسان کي خبر ناهي ته اميدوار PTI جو ڪير آهي پر عمران خان کي سپورٽ ڪنداسين. ۽ ان سان گڏ مان واضح ڪيان ته PTI کي خاص طور تي سينٽرل ضلعي ۾ جيڪي هي مڪاني چونڊون آهن، گهر گهر جون چونڊيون آهن، اتي جيڪي اميدوارن کي ڏسندي جيڪو ووٽ ڪاسٽ ڪيو پيو وڃي، ڇاڪاڻ ته اتي جيڪي اميدوار ڪم ڪندڙ آهن انهن کي ووٽ ڪيو پيو وڃي ۽ سينٽرل ضلعو هميشه جنهن ووٽنگ واري سلسلي ۾ رهيو آهي ته اتي ٺپا هلندا هيا پر هن وقت پهريون دفعو اڇا جيڪو هتي ان جو ٿورو اسان مرحلو اهو آهي به تمام پنهنجي ويوئرز کي ڏسيندا هلون توهان جي ذريعي ته سڀ کان وڌيڪ طبقو توهان کي ڪهڙو ايڪٽو نظر آيو؟ جيئن توهان چئو ٿا ته پوڙها به توهان کي وڏي تعداد ۾ نظر آيا، نوجوانن جو ڇا حال آهي؟ ڇا اهي توهان کي نظر آيا؟ ڏسو سينٽرل ضلعي ۾ مون کي ته پوڙها، پيرسن ۽ ان سان گڏ عورتون جام نظر آيون. جي نوجوانن ۾ جيڪو آهي عورتون جام نظر آيون آهن ۽ جيڪي نوجوان هيا اهي تقريبن وحيد صاحب توهان پنهنجي ڪجهه سوال پولنگ ڪرڻ چاهيو ته عملو ڀلي ڪري ۽ وٺو. ان سان گڏ جيڪي ايجنٽ ٺهيل هيا اهي هيا. پر وڏي خوش آئند اها ڳالهه هئي ته ڪراچي جي سينٽرل ضلعي ۾ ايتري تعداد ۾ عورت نڪرڻ وارو وڏو معاملو هيو. عورتون تمام گهڻيون هيون ۽ جيڪي نوجوان هيا اهي به پيرسنن سان گڏ انهن کي کڻي اچي پهتا هيا. جنهن کان پوء هڪ پوڙهي ته مون کي ائين چيو ته هي جيڪي ٻئي منهنجا پوٽا ۽ پوٽيون آهن اهي نه پيا اچن، ووٽ ڪاسٽ نه پيا ڪن ته مايوس هيا ٺيڪ سياست مان هنن ٺيڪ جي اڇا وحيد عبدالله راڄپر سينيئر عبدالله صحافي اسان سان موجود آهي توهان سان سوال ڪرڻ چاهين پيا جي جي. عبدالله هي سيڪيورٽي جا انتظام ڪيئن آهن ڇو ته ڊسٽرڪٽ سينٽرل جي حوالي سان اهو جيڪي سيڪيورٽي پلان جاري ڪيو ويو هو ته سينسيٽو پولنگ اسٽيشنز گهڻيون آهن ته اتي ايف سي به جا اهلڪار به آهن ته ايف سي توهان کي ايف سي اهلڪار ڪٿي نظر آيا يا پوليس جا انتظام ڪيئن آهن معنيٰ اوور آل؟ وحيد صاحب ايف سي ته مون کي نظر نه آئي پر سيڪيورٽي جي حوالي سان اسان کي رينجرز اتي نظر آئي. ٽوٽل اوور آل جيڪڏهن ڳالهه ڪري ته ڪراچي اندر 43,605 جيڪي پوليس اهلڪار ۽ ان سان گڏ جيڪي ايڪسائيز جا آهن ٺيڪ. ۽ ان سان گڏ اينٽي ڪرپشن جا اهلڪار پڻ هيا. پولنگ اسٽيشن تي اسان کي مجموعي طور تي پوليس ۽ رينجرز نظر آئي آهي نه ايف سي نظر آئي نه ايس ايس يو جا جيڪي ڪمانڊوز آ اهي نظر آيا نه جي آر ايم جا عبدالله توهان ڪمانڊوز سان هيا. گفتگو جاري رکنداسين اسان هتي اسان کي ڪمرشل بريڪ وٺڻي آهي ناظرين هڪ بريڪ وٺون ٿا ۽ بريڪ کان پوء مڪاني چونڊون 2023 جو ٻيو مرحلو ڪراچي ۽ حيدرآباد ۾ جاري آهي ان تي ڳالهه ٻولهه ٿيندي هڪ شارٽ ڪمرشل بريڪ کان پوء. Welcome back ناظرين خصوصي ٽرانسميشن لوڪل گورنمينٽ پالز مڪاني چونڊون 2023 جي حوالي سان جاري آهي ۽ هڪ دفعو ٻيهر اسين پنهنجي پينلسٽ جي طرف وينداسين. اسان کي ڪجهه نون مهمانن به جوائن ڪيو آهي. جيئن ته توهان کي خبر آهي ته ڪراچي ڊويزن ۾ يا سنڌ جي 16 ضلعن ۾ مڪاني چونڊن جو ٻيو مرحلو جاري آهي ۽ 17,863 ٽوٽل پولنگ اسٽيشنز آهن ڪراچي ۽ حيدرآباد ۾، جن مان جيڪڏهن حساس پولنگ اسٽيشنز جي ڳالهه ڪجي ته اهي 8,858 پولنگ اسٽيشنز آهن. سو وڌيڪ اڳتي وڌون ٿا، ڪجهه تجزيا توهان جي اڳيان رکون ٿا ته هن ڀيري آخر ڪير ٻئي مرحلي ۾ ميدان ماريندو، ڇو ته مقابلو تمام سخت آهي. پيپلز پارٽي جي ڳالهه ڪجي، پي ٽي آء، جماعت اسلامي به تمام گهڻو ايڪٽو نظر آئي، يا جيتوڻيڪ جي ڊي اي جي به ڳالهه ڪيون ته تمام اها به ميدان ۾ لٿل آهي ۽ مقابلو تمام سخت آهي. سو اسان سان اسٽوڊيوز به موجود آهن. هن وقت اسان کي جوائن ڪيو آهي قانوني ماهر آهن ۽ سينيئر تجزيه نگار به آهن، پوليٽيڪل اينلسٽ به آهن، ضمير صاحب اسان سان موجود آهن اسٽوڊيوز ۾. السلام عليڪم ضمير صاحب، وڏي مهرباني ته توهان جوائن ڪيو ۽ سموري صورتحال کي ڪيئن ڏسو پيا؟ ڪير توهان جي اگر تجزيي جي ڳالهه ڪيون، ڇا تجزيو آهي صورتحال کي مد نظر رکندي؟ پهريون ته يڪو هي تاخير جو شڪار ٿيندا آيا ٻوڏ جي ڪري، قدرتي تباهين جي ڪري، ۽ آخر تائين پوليٽيڪل پارٽيز ان شيء جي مخالفت ڪري رهيون هيون، پر اچون ٿا ڇو ته هاڻي وقت جيڪو آهي تمام ٿورو بچيو آهي، پر انهيء سان گڏوگڏ ڪجهه پوليٽيڪل پارٽيز مطالبو به ڪن پيون ته جيڪو پولنگ جو وقت آهي ان کي وڌايو وڃي. 5 وڳي ته آفيشلي ختم ٿيڻو آهي، پر ڪجهه سياسي پارٽيز مطالبو ڪن پيون. سو ڪير کٽندي نظر اچي پيو، ڪير ميدان ماريندي توهان کي نظر اچي پيو؟ جيئن ته هاڻي پهريون جيڪو مرحلو ٿيو آهي اليڪشن جو ان ۾ ته پيپلز پارٽي هڪڙي واضح اڪثريت ڪئي ۽ ان کان پوء جيڪو آهي سو سنڌ ۾ ان سان مد مقابل جيڪي هئي اها جي ڊي اي هئي ۽ ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ جيئن اڄ پول آهي ان جي حساب سان هتي جيڪي مقابلو آهي اهو peoples party, P T I ۽ M Q M جو هيو. ايم ڪيو ايم عين ٽائيم تي اچي ڪري ۽ جيڪو آهي سو اهو پوليٽيڪل فيصلو وتو ته بابا هاڻي اسين جيڪو آهي اليڪشن ۾ بائيڪاٽ ٿا ڪيون. نتيجتن هاڻي جيڪو باقي واضح پوزيشن ۾ ماڻهو ڏسي ٿو ته مقابلو peoples party, P T I ۽ Jamaat Islami جو آهي. هر ڪو ماڻهو پنهنجي طرفان جيڪو آهي سو ڀرپور ڪيمپيننگ ڪري ان اميد تي پهتو آهي ته اسين جيڪو آهي سو ڪنداسين پر پوليٽيڪل ويزن جيڪو آهي هر ڪنهن جو ڊسٽريبيوٽ آهي ان جي لاء ووٽر ئي ڊسائيڊ ڪري سگهي ٿو بهتر طريقي سان ته آيا ڇا آهي باقي جيڪي بظاهر لڳي ٿو ته پيپلز پارٽي پهرين نمبر تي ايندي ۽ ٻئي نمبر تي منهنجو خيال آهي ته جماعت اسلامي ڇو جو انهن ڪافي ٽائيم کان وٺي مڪاني نظام ۽ مڪاني گورنمينٽ جي بحالي جي لاء جيڪو مسلسل منهنجو خيال آهي 2002 کان پوء ڪو به اهڙو مڪاني سيٽ اپ ڪونه مڪاني گورنمينٽ جو سيٽ اپ ڪونه آيو ان جي لاء مسلسل ڪوشش ۾ هئي ۽ پي ٽي آء به هينئر موجوده جيڪي سياسي صورتحال آهي ان ۾ به بهترين طريقي سان ان آهي پر منهنجو اهو آهي ته ڪنهن به پارٽي جو واضح جيڪو آهي سو مينڊيٽ ته ڪونه ايندو ايندو ڪليڪٽولي ۽ پوء ڪهڙي پارٽي ڪنهن سان الائنس ۾ ڪري ۽ حڪومت ٺاهي ٿي. اڇا جي اوور آل ڏسجي ته پي ٽي آء ۽ پيپلز پارٽي ۾ تمام گهڻو سخت مقابلو نظر اچي پيو پر خير ڏسڻو پوندو ته جيڪڏهن جماعت اسلامي به تمام گهڻو ايڪٽو نظر اچي پئي اهو خبر پوندي ته ڪيترا انهن کي ووٽس ملن ٿا. پر ممڪنه طور تي اهو ٿي سگهي ٿو ته پيپلز پارٽي ۽ جماعت اسلامي الائي ڪري ۽ جيڪو آهي سو پنهنجي حڪومت ٺاهين ڇو جو ڪنهن به طور تي اهو نٿو لڳي ته ڇو پيپلز پارٽي پي ڊي M جو حصو آهي ۽ پي ڊي ايم جيڪي آهي پي ٽي آء جي هن وقت هٽ لسٽ تي آهي سو ان جي ڪري سياسي طور تي مون کي اهو جوڙ توڙ نظر نٿو اچي پيو پر اهو ٿي سگهي ٿو ته پيپلز پارٽي ۽ جيڪو آهي جماعت اسلامي ان ۾ ڪا اڳڀرائي ڪري ۽ جيڪو آهي سو جوائنٽلي ڪا لوڪل گورنمينٽ جي لاء. ٺيڪ آهي اهو ته خير ڏٺو ويندو توهان پنهنجي تجزيي مطابق يا جيڪي سچوئيشن آهي سو ناظرين هن وقت هلون ٿا حيدرآباد کان اسان کي رپورٽر جوائن ڪيو آهي امام علي ڀلائي السلام عليڪم امام علي. وعليڪم السلام بيگم. امام علي 10 لک کان وڌيڪ حيدرآباد جو ووٽر آهي ڇا صورتحال آهي ۽ خبرون ته اهي اچن پيون ته ووٽر ٽرن آئوٽ ڏاڍو گهٽ رهيو آهي ته توهان ڇا ڏسي رهيا آهيو اتي؟ جي صبح کان حيدرآباد جي ڪيترن ئي علائقن جي پولنگن ۾ اسان وزٽ ڪيو اتي اسان وڃي پرزائيڊنگ آفيسرن سان ڳالهه ٻولهه ڪئي اتي سڄي صورتحال حيدرآباد شهر ۾ اها نظر آئي آهي ته شهر ۾ مجموعي طور تي جيڪي پولنگ اسٽيشنس آهن 723 قائم ٿيل آهن جڏهن ته 513 جيڪي آهن اهي حساس قرار ڏنيون ويون آهن ۽ انتهائي جيڪي حساس قرار آهن 219 کي ڏنو ويو آهي ۽ جيڪي ٽوٽل اميدوار هن وقت ميدان ۾ لٿل آهن اهي 2251 آهن ۽ پولنگ جو جيڪو عمل صبح اٺين وڳي کان شام پنجين وڳي تائين جاري رهندو. ووڪيشنل ٽريننگ سينٽر گرلس ۽ ان سان گڏوگڏ girls degree college Qasimabad ۽ ان سان گڏوگڏ مختلف پولنگ اسٽيشن تي اسان وياسين ته اتي ووٽر جيڪي آهن وڏي تعداد ۾ جيڪو گذريل جيڪو اليڪشن جو ٽرن هيو اهو هن وقت اسان کي اهو نظر نه آيو اڄوڪي ڏينهن تي صفائي سٿرائي جا جيڪي نظام هيا قاسم آباد جي ڪيترن ئي پولنگن تي اهي تمام انهن جي کوٽ هئي سيڪيورٽي جي حساب سان جي ڳالهه ڪجي ته حيدرآباد ۾ 6 ايس ايس پيز ۽ 6000 پوليس اهلڪار آفيسر مقرر ڪيا ويا ڪيترن ئي پولنگ اسٽيشن تي ووٽرن جو ٽرن آئوٽ تمام جيڪو گهٽ نظر اچي رهيو آهي هن وقت تائين به ۽ ٽوٽل ووٽرن جو جيڪو تعداد آهي حيدرآباد ۾ 10,53,121 ووٽرس آهن ۽ ان سان گڏوگڏ مرد ووٽرن جو جيڪو تعداد آهي 5,47,219 ۽ عورتن ووٽرن جو تعداد جيڪو 4,78,902 آهي ته ان سڄي صورتحال تي جڏهن 723 پولنگ اسٽيشنز مان 159 جيڪي پولنگ اسٽيشنز اهي مرد ۽ 160 جيڪي آهن اهي عورتن جون آهن، ٽوٽل ملائي ڪري اهو جيڪو انگ آهي پولنگ اسٽيشن جو اهو گڏيل طور تي 403 آهي، جڏهن ته حيدرآباد ۾ اليڪشن وڙهندڙ جيڪي ٽوٽل ميمبرن جو جيڪو تعداد آهي اهو 1872 آهي، جڏهن ته جي 600 وحيد جيڪي راڄپر 78 سينيئر آهن. صحافي به اسان سان گڏ موجود آهن اسٽوڊيوز ۾ امام علي هو توهان کان سوال ڪرڻ چاهين پيا جي. امام علي هي جيڪو ايم ڪيو ايم جي ڪنوينر خالد مقبول صديقي اپيل ڪئي آ ته ڪراچي ۽ حيدرآباد ۾ جيڪي مهاجر آهن اهو اليڪشن جو بائيڪاٽ ڪن ۽ ثبوت ڏين اسان جيڪو ايم ڪيو ايم بائيڪاٽ ڪيو آ ته مهاجر جيڪو ووٽ آهي اهو ايم ڪيو ايم سان گڏ آ ته حيدرآباد ۾ هاڻي پوزيشن ڪيئن پيا ڏسو ته واقعي جيڪو ايم ڪيو ايم جو ووٽر آهي اهو نڪتو آهي يا مذهبي جيئن اسان ڪراچي ۾ ڏسون پيا ته هتي جيڪو مهاجر ووٽ آ اهو مذهبي پارٽين طرف لاڙو انهن جو گهڻو آ ڪراچي ۾ حيدرآباد ۾ ڇا پوزيشن آ؟ اچا سائين جيئن توهان ڳالهه ڪئي ته جيئن گذريل جيڪو ٽرن هيو ايم ڪيو ايم ڏي ويو هن چڪر اهو مذهبي جماعتن ڏي آهي ائين ساڳي صورتحال آهي جيڪا ايم ڪيو ايم تي گذريل ڪجهه ڏينهن کان وٺي پهرين جيڪو سندن جيڪي پارٽي جا سرگرم اڳواڻ هيا اهي حيدرآباد جي جيڪا ايم ڪيو ايم هئي اها اصل M Q M P T I ۾ تبديل ٿي وئي آهي ته تعلقو لطيف آباد جون ڪيتريون جيڪي يو سي آهن اهي هن وقت پي ٽي آء جي ان پليٽ فارم تي جيڪي به اميدوار آهن ايم ڪيو ايم جا پراڻا اهي هن وقت پي ٽي آء جي پليٽ فارم تي وڙهي رهيا آهن ۽ اڪثريتي جيڪا لطيف آباد تعلقي جي سڄي صورتحال آهي اسان کي اها پي ٽي آء مان نظر پئي اچي. قاسم آباد سڄو جيڪو پيپلز پارٽي اهو نظر پيو اچي. سٽي اندر جيڪا مذهبي هم آهنگي آهي تنهن ڪري اتي ڪجهه ذاتي جيڪي شخصيتي جيڪي ووٽ آهن انهن جو وڏو اثر رسوخ آهي تنهن ڪري قاسم آباد کي اسين ان پيس فل چئي سگهون ٿا ته هو اتي صرف پيپلز پارٽي آهي ۽ جيڪي لطيف آباد ۾ جيئن ايم ڪيو ايم سڏبي هئي ته اها هاڻي پي ٽي آء کي پاڻ اهو ڪائونٽ ڪري سگهون ٿا ته هي ان ۾ اچي وئي ۽ جيڪي سٽي تعلقو آهي ان ۾ به جيڪو آهي مذهبي ۽ ان سان گڏوگڏ ايم ڪيو ايم جا جيڪي ڪجهه جيڪي پراڻا جيڪي هيا اميدوار هيا اهي هاڻي جيڪو آهي پي ٽي آء ۾ اچي ويا آهن ته اڪثريتي جيڪا سامهون نظر پئي اچي هن وقت ٽن جيڪو آهي هڪ ته پيپلز پارٽي ٻيو پي ٽي آء ان سان گڏوگڏ جيڪو آهي ٻيا جيڪي آزاد اميدوار ذاتي جيڪي شخصيتي ووٽ آهن انهن جو آهي پر ايم ڪيو ايم جو جيڪو ووٽرن جو جيڪو تعداد هو جتي هو ايم ڪيو ايم سمجهي پئي ته اسان جتي کٽون ٿا ته اتي هو پنهنجا ووٽر جيڪي آهن اهي گهران وٺي اچي پولنگ اسٽيشن تي وٺي ويا آهن پر اهو عمل جيڪو آهي اهو جاري آهي جي. امام علي هي جيڪي قاسم آباد جا علائقا يا ٻيا جيڪي سنڌي وسنديون آهن اتي قومپرست جيڪي پارٽيز آهن قومي عوامي تحريڪ ايس يو پي انهن جي پوزيشن ڪيئن آهي معنيٰ اتي ڪو ڪارڪن نڪتا آهن يا قومپرست ڪجهه سيٽون کڻي سگهن ٿا ڪيئن معنيٰ توهان پوزيشن ڏسو پيا اتي ان جي ڪئمپ آفيسن تي رش آهي نه قومپرستن جي. ڏسو قومپرست جماعتون گذريل جيئن جيڪو ٽرن آئوٽ هو جيڪا هم آهنگي هئي سڀ جيڪي ڌريون هيون جن اتفاق ڪيو ته جي ڊي اي جي پليٽ فارم تان هڪ ٿي ڪري سڀ جيڪي جماعتون اهي پنهنجن پنهنجن جيڪي اميدوارن مثال طور هڪ يو سي ۾ ڪو چيئرمين ايس ٽي پي جو آهي ته ڪو وائيس چيئرمين پنهنجو اياز لطيف علي جي گروپ جو آهي ڪو رياض شاهه جي گروپ جو اهڙي طريقي جيئن ته اهو انهن جو اتفاق برقرار هيو پر ٽرن آئوٽ انهن جي جيڪي ڪيمپس آهن يا انهن طرفان جيڪو ووٽرن کي جيڪو ڪيمپ تي يا ان سان گڏوگڏ پولنگ تي وٺي اچڻ جو جيڪو سلسلو آهي اهو تمام نظر گهٽ پيو اچي خاص طور تي جيئن پيپلز پارٽي قاسم آباد ۾ تمام ايڪٽو نظر پئي اچي جيئن ووٽر پنهنجي مختلف پنهنجي جيڪي گهرن کان ڪڍي انهن کي پولنگ تي وٺي اچن پيا ته اها جيڪا هم آهنگي آهي اها هن وٽان نظر نه پئي اچي. اڇا جيڪڏهن مختلف پولنگ اسٽيشنز جي ڳالهه ڪجي امام علي ته ڪجهه اهڙيون خبرون به سامهون آيون ته جيڪو سامان آهي اهو ڪونه پهتل هيو پولنگ اسٽيشنز تي ٽائيم تي يا ڪٿي عملو غائب هيو ته حيدرآباد مان اهڙي قسم جون خبرون ڪٿان ڪٿان آيون؟ ڏسو حيدرآباد ۾ گذريل گذريل ڏينهن پبلڪ اسڪول ۾ جيڪا سامان جي ورهاست ٿيل هئي ته سامان ظاهر سي ڳالهه آهي جنهن کي جيترو ملڻو گهرجي ها جيترو عملو ملڻ گهرجي ها جتي جيڪا صورتحال گذريل اليڪشن ۾ جيڪا هئي هن هن سال اها جيڪا آهي مختلف پولنگ اسٽيشن تي پرزائيڊنگ آفيسرن سان اسان جي ڳالهه ٻولهه ٿي ته انهن جو چوڻ آهي ته ڪٿي ڪٿي سامان جي تمام کوٽ آهي ڪٿي ڪٿي عملي جي کوٽ آهي ۽ ان سڄي صورتحال تي انهن کي ان اليڪشن جي ڪم ڪرڻ دوران تمام مايوسي ٿي آهي ٻئي طرف جيئن اسان هڪ بجي تائين مختلف پولنگ تي جيڪو وزٽ ڪيوسين ته هتي اليڪشن عملي اسان کي اهو چيو ته حيدرآباد جا ووٽر الائي ڪاڏي ويا آهن اسان اوٻاسي ڏيڻ تي مجبور ٿي ويا آهيون ته اها اڇا يعني صورتحال ڪٿي آهي ته صرف هڪ ووٽرز ئي بجي ڪونه تائين. پيا اچن اوڪي ٺيڪ آهي امام علي وڏي مهرباني توهان ڏاڍو تفصيل سان اسان کي ٻڌايو ته ڇا صورتحال آهي حيدرآباد ۾ وحيد راڄپر سينيئر صحافي اسان کي هڪ دفعو ٻيهر جوائن ڪري چڪا آهن سو بهرحال امام علي ڀلائي جي ڳالهين مان وحيد صاحب توهان کي ڇا پيو لڳي ته لاڙو جيئن توهان به ڳالهه ڪندا آيا آهيو مسلسل ته قوم پرست پارٽيز هجن يا جيئن ايم ڪيو ايم پارٽيسپيٽ نٿي ڪري ته انهن جو ووٽر جيڪو آهي ڪاڏي لاڙو ڪري پيو ته توهان کي ڇا لڳو امام علي ڀلائي جي جيڪا ان صورتحال ڏسي رهيا آهن ته ڪهڙو ووٽر اتي توهان کي ايڪٽو نظر اچي رهيو آهي حيدرآباد ۾ خاص ڪري. ڏسو حيدرآباد ۾ ته هاڻي مان گرائونڊ تي موجود ڪونه آهيان اهو ته امام علي جيڪي رپورٽ ڏني ان کي ئي اسان ان تي ئي جيڪو آ يقين ڪيو ڀائي ڪراچي تي مان ڳالهايان ته ڪراچي جيئن ضمير صاحب چيو ته مان پهريان به جو پاڻ پروگرام ڪيوسي ته مان واضح اڪثريت جيڪو آ نه پيپلز پارٽي کڻندي نه پي ٽي آء کڻندي نه جماعت اسلامي نه ٽي ايل پي هڪ ٻئي ۾ ڪنهن نه ڪنهن کي جيڪو آ اتحاد ڪرڻو پوندو ۽ اهو به نٿا چئي سگهون ته مطلب پيپلز پارٽي نمبر ون تي ايندي يا پي ٽي I number one تي ايندي پر مقابلو اصل پيپلز پارٽي ۽ پي ٽي آء جو آهي جيڪو هاڻي هن وقت مان چوندم ته خاموش ووٽ جيڪو ايم ڪيو ايم جو ووٽ آهي اهو پي ٽي آء طرف آهي جيڪي ننڍي چونڊ مون اليڪشن ڪور ڪيا مختلف جيڪي ٿيون ڪراچي ۾ ۽ جيڪڏهن هاڻي اوور آل جيڪڏهن تجزيو ڪجي ته ڊسٽرڪٽ سينٽرل ۾ پيپلز پارٽي جي پوزيشن اوڙي نه هوندي اتي پي ٽي آء ۽ جماعت اسلامي جو مقابلو آهي ڊسٽرڪٽ ايسٽ ۾ جيڪي شهري علائقا آهن اتي ته جماعت اسلامي پي ٽي آء باقي جيڪڏهن اسان جمشيد ٽائون ڏسون ۽ ان ۾ چنيسر جيڪو ٽائون آهي مختلف جيڪي اختر ڪالوني ٿي ويو منظور ڪالوني ٿي ويو اتي پيپلز پارٽي جو تمام سٺو ورڪ ٿيل آهي اتي پيپلز پارٽي پي ٽي آء ۽ جماعت جو مقابلو ٽف جيئن چئجي مقابلو ٿيندو ۽ جيئن هيڏي سچل ڳوٺ جو اسان علائقو سمجهو ته اتي پيپلز پارٽي جي پوزيشن ڏاڍي مضبوط آهي ٻيا جيڪڏهن اوور آل جيڪي ڊسٽرڪٽ ايسٽ ۾ به پيپلز پارٽي جي سٺي پوزيشن آهي اتي جيڪو آهي ان کي مقابلو ڪرڻو پوندو پي ٽي آء ۽ جماعت اسلامي سان ڇو ته ايسٽ ۾ به ڊسٽرڪٽ ايسٽ ۾ پيپلز پارٽي ۽ جيڪو آهي پي ٽي آء جون ٻه سيٽون رهيون آهن ڊسٽرڪٽ ايسٽ ۾ ملير ۾ جيڪو آهي سٽي جي جيڪي ايم اين اي سيٽ آهي اها به پيپلز پارٽي پي ٽي آء وٽ رهي آهي ۽ ايم پي ايز جون جيڪي سيٽون آهن اهي پي ٽي آء وٽ رهيون آهن هن وقت معنيٰ جي ٻهراڙي ۾ تقريبن هاڻي مون کي ياد نه 30 سيٽون جيڪي ملير جون آهن يونين ڪائونسلز جون ته ان ۾ اڪثريت جيڪو آهي ملير مان پيپلز پارٽي جي ٿي سگهي ٿي شهرن ۾ جيڪو آهي پي ٽي آء جماعت اسلامي جيڪو ڊسٽرڪٽ ملير آهي سٽي جو ايريا اتي پيپلز پارٽي پي ٽي آء ۽ جماعت جو مقابلو هڪ ٻئي سان ٿيندو ۽ سائوٿ ۾ الريڊي جيڪو آهي پهريان جيڪي لوڪل باڊيز جا اليڪشن ٿيا ته اتي chairman vice chairman peoples party جو رهيو آهي اتي پوزيشن مضبوط آهي پيپلز پارٽي جي ۽ جيڪو پوش ايرياز آهن اتي پي ٽي آء جو جيڪو وڏو ووٽر آهي خاص ڪري جتي به جيئن اوور آل ڏسون سچل يا جيڪي سنڌي وسنديون اوور آل جيئن چئجي اڇا پولنگ جي ٽائيم جي حوالي سان وحيد صاحب ڪا خبر توهان وٽ آهي ته هي ڇا وقت ۾ واقعي ۾ ان کي اڳتي ڪيو ويندو پولنگ جي ٽائيم کي؟ پي ٽي آء جو جيڪو سنڌ جو صدر آهي علي زيدي ان ته مطالبو ڪيو ته 2 ڪلاڪ 5 کان 7 وڄي تائين ٽائيم ڪيو وڃي پولنگ جو پر ترجمان اليڪشن ڪميشن فورن ان جي جيڪي رڪويسٽ آهي اها رد ڪري ڇڏي آهي ۽ ان جو چوڻ آهي ته پنجين وڳي ئي پولنگ اسٽيشنز بند ڪيون وينديون 9 کان 5 وڳي جيڪو باقي ته ڏسو هاڻي ٽائيم اوور آل جيڪو بچيو آهي ڪجهه ئي منٽ بچيا آهن جن ۾ جيڪو آهي رزلٽس پوء ٿوري دير ۾ اچڻ شروع ٿي ويندا. باقي ڏسو هاڻي 20 19 منٽ بچيا آهن 19 منٽن ۾ 21 منٽن ۾ هاڻي رزلٽ اچڻ شروع ٿيندا ايڪويهن منٽن کان پوء ۽ ڪوشش اها ئي هوندي ته ڪي ٽي اين نيوز پهريان کان پهريان سڀ کان پهريان جيڪو آهي بريڪ ڪري رزلٽ ته مختلف پوري ٽيم جيڪو آهي 16 ضلعن ۾ هر هنڌ جيڪو آهي وڏي محنت جذبي سان ڪم ڪري پئي ۽ رپورٽنگ ڪري پئي ۽ ڪوشش اها ئي هوندي اسان ڪراچي مان پهريان رزلٽ جيڪو آهي اهو انائونس ڪجن پنجين جيئن پولنگ اسٽيشن بند ٿئي پئي ۽ رزلٽ ملن پيا پر اوور آل جيڪڏهن چوڻ جو مقصد ميئر ڪراچي جي لاء اتحاد ڪرڻو پوندو پوء ڪهڙي به وڏي اڪثريت سان جيڪي پارٽي اچي ٿي ان مان پيپلز پارٽي اچي ٿي پي ٽي آء اچي ٿي مين معنيٰ پوزيشن جيڪو آهي جماعت اسلامي جي اها ڇا چئبو اسٽرانگ نه ان ۾ جيڪڏهن ميئر ڪراچي ۾ ميئر ڪراچي ۾ رول وڏو هوندو ميئر ڪراچي جماعت اسلامي جنهن جي ان ۾ ڇا چئبو آهي ته ترازو اردو ۾ چئي ترازو ان جو نشان به آهي ته انهن جي جيڪڏهن جنهن پاسي هئي ته ان جي پوزيشن مضبوط آ. توهان سمجهو ٿا ته معنيٰ تارازو جيڪي آ اها پنهنجو ڪمال ڏيکاريندي. ترازو هنن جو نشان به آهي نه نشان به آهي مان چوان ٿو ترازو جنهن پاسي ڏي هوندي ترازي ان پاسي ان جو ويٽ جيڪو آ وڌندو ظاهري آ هن وقت مقابلو سخت آهي ۽ اهو چئي نٿو سگهجي ته 246 سيٽن مان 126 سيٽون ڪير کڻندو اهو چوڻ جيڪو آ اڳواٽ هوندو بلاول ڀٽو زرداري صاحب به چيو 100% مان نٿو چئي سگهان پر پي ڊي ايم جو ميئر هوندو ۽ ٻي وڏي ڳالهه ته حيدرآباد ۾ جيڪو جيڪڏهن پيپلز پارٽي جو اڪثريت سان اچي ٿي فرسٽ ٽائيم هوندو حيدرآباد ڪڏهن به پيپلز پارٽي وٽ ميئر ڪونه رهيو آهي ايم ڪيو ايم وٽ رهيو آهي مهاجر ووٽ رهيو آهي اتي معنيٰ مذهبي جماعتون رهيون آهن ايم ڪيو ايم رهي آهي ڪراچي ۾ به ائين رهي آهي ته انهن پيپلز پارٽي جيڪو جيالو جيڪو آهي جيئن پاڻ به بلاول ڀٽو زرداري چئي رهيا هيا ته اهي به چانسز آهن ته ڇا انهن جي ڪا اهڙي اسٽرانگ پرڊڪشن آهي ته واقعي متان ٿي سگهي ٿو ميئر؟ ڏسو مان ليلا پهريان به چيم ته جنهن جي پراونشنل گورنمينٽ رهي آهي اها مڪاني ادارن جا جيڪي ناظم آهن، چيئرمين چئو، هاڻي چيئرمين آهن پهريان ناظم هوندا ته اهو انهن وٽ ئي رهيا آهن مڪاني ادارن جا جيڪي گورنمينٽس آهن جيئن وفاق ۾ ڪشمير جنهن وٽ وفاق جي گورنمينٽ هوندي آهي ڪشمير جي گورنمينٽ به انهن وٽ هوندي آهي گلگت جو چيف منسٽر به انهن جو هوندو آهي ته هاڻي ظاهر آهي انهن وٽ وسيلا آهن پراونشنل گورنمينٽ وٽ فنڊس آهن نوڪريون آهن جنهن وٽ اهي ريسورسز هوندا ظاهر آهي ووٽر انهن طرف مائل ٿيندا انهن طرف توجه هوندو انهن جو انهن طرف ئي جيڪو آهي جوش خروش گهڻو صحيح هوندو اڇا اتي. هڪ آخري آخري ته نه چئجي آبويسلي ٿورو گهڻو ٽائيم اسان وٽ آهي ۽ ٿوري ئي دير ۾ پولنگ جو ٽائيم به ختم ٿي ويندو ان کان بعد ۾ رزلٽس اچڻ به شروع ٿي ويندا هڪ سوال توهان ٻنهي مهمانن کان ڪرڻ چاهيان ٿي جي ٽنڊو آدم کان ڪوئي رپورٽر اسان سان موجود آهي لائين تي انهن سوال ڪرڻ کان اڳ ۾ يا ته مان اوڏي هلي وڃان جي جي مون کي ٻڌائجو ڪير رپورٽر موجود آهي. ٺيڪ آهي ٽنڊو ڄام مان Gul Sheikh K T N news جو رپورٽر گل شير موجود آهي اسلام عليڪم گل شير. جي گل شير ٽنڊو ڄام جي ڇا صورتحال آهي اتي توهان ڇا ووٽر ٽرن آئوٽ ڏسو پيا ۽ هاڻي ته پولنگ جو وقت به ختم ٿيڻ تي آهي ڇا رش وغيره نظر اچي پئي يا اتي توهان کي ووٽرز جو جوش ۽ جذبي جي جيڪڏهن ڳالهه ڪجي يا ڪو ووٽر توهان کي مزاحمت ڪندي اچي ٿو ته ووٽرز اڃا اچن ٿا پولنگ جي وقت کي اڃا وڌايو وڃي ڇا ڏسو پيا توهان اتي؟ بلڪل ائين ووٽ جو جيڪو تعداد آهي جيڪڏهن ڏسجي ته ٽنڊو ڄام جيڪو شهر آهي جتي اردو آبادي جو تعداد وڌيڪ آهي اتي پولنگن جون مختلف جيڪي پولنگون متحده جي بائيڪاٽ ڪرڻ کان پوء اتي جيڪو ووٽن جو تعداد آهي اهو ڪافي گهٽ رهيو آهي ۽ ايون ٽنڊو ڄام جا جيڪي ٻهراڙي جا به شهر آهن اهي مختلف سببن جي ڪري خاص طور تي جيڪو موجوده حالتون ان جي ڪري صبح جي ٽائيم ۾ ۽ سيء جي ڪري ووٽنگ جو تعداد گهٽ هو ليڪن جيئن جيئن منجهند ٿيندي وئي تيئن تيئن ووٽن جو تعداد وڌندو رهيو ۽ هاڻي جيڪو ڪجهه دير پهريون جيڪي مون مختلف جيڪي پولنگ اسٽيشن وزٽ ڪيون ان ۾ معمولي سطح جي سرگرمي نظر اچي ٿي. ٽنڊو ڄام جو جيڪو ڏيٿا وارو علائقو آهي اتي زبردست قسم جي رش نظر آئي ڇاڪاڻ ته اتي پي ٽي آء جي هڪ مرڪزي اڳواڻ ۽ مقامي جيڪو پيپلز پارٽي جا عهديدارن جي وچ ۾ مقابلو ته ٻنهي جي طرفن کان ڪافي سرگرمي رهي. آئون توهان کي ٻڌائيندو هلان ته ٽنڊو ڄام جي ايريا ۾ ٻن ٿاڻن جي حدن ۾ ڪل 15 يونين ڪميٽيز آهن جنهن مان ٽنڊو ڄام شهر جون جيڪي ڪميٽيز آهن اهي ٽوٽل انهن 15 ڪميٽيز مان 11 آهن جڏهن ڪه باقي ڪميٽيز جيڪي لاهوڪي ٿاڻي جي حد ۾ اچن ٿيون ان ۾ به جيڪو آهي سو ووٽرن جو تعداد ٺيڪ ٺاڪ قسم جو خاص طور تي ٻهراڙي ۾ ٿيو آهي ان ڪري جو هتي جيڪو پاڪستان پيپلز پارٽي جو چونڊيل ايم پي آهي شرجيل انعام ميمڻ ان جي جيڪي ٽيم آهي ان جي ڪوشش سان ووٽن کي ووٽرن کي ڪڍڻ جي وڏي کان وڏي ڪوشش ڪئي وئي ۽ مختلف اڇا يعني گاڏيون ۽ ڪيمپين ڏاڍي خود باقاعده هلائي وڃي پئي اسٽرانگ قسم جي ووٽر سڀ کان وڌيڪ ڪهڙو ايڪٽو آهي پي ٽي آء جو توهان چئو ٿا ته پي ٽي آء ۽ پيپلز پارٽي تمام گهڻي ايڪٽو نظر اچي پئي ته ٿورو ڪوئڪلي ٻڌائي ڇڏجو ڪهڙو ووٽر ايڪٽو نظر اچي پيو توهان کي اتي توهان جي آبزرويشن جي مطابق. ٽنڊو ڄام ۾ آئون توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان ته ٽنڊو ڄام ۾ پي ٽي آء ته هڪ ٻن جيڪو آهي سو يو سيز تي يونين ڪميٽيز تي مقابلو ڪري پئي گهڻو ڪري پاڪستان پيپلز پارٽي جو مقابلو آزاد اميدوارن سان ٿئي ٿو ۽ ان ۾ راڄوڻي اتحاد ٽائيپ جيڪي جيڪي آهن پينل انهن سان مقابلو ٿئي ٿو توهان کي آئون ٻڌايان ته پيپلز پارٽي ظاهري ڳالهه آهي پارٽي هڪڙي ۾ ٺيڪ آهي وڏي مهرباني گلشير اسان سان گڏ موجود هيو ووٽر ٽرن آئوٽ جي اڇا هڪ تمام رپورٽرس مان ڳالهه نظر آئي توهان ٻنهي مهمانن کي به آئون ان شيء ۾ شامل ڪندس ته ووٽر ٽرن آئوٽ جيڪو آهي تمام گهٽ نظر آيو ۽ بعد ۾ رپورٽرس مطابق آهستي آهستي وڌندو ويو ۽ هاڻي منهنجي خيال ۾ ٽائيم ٿي ويو آهي پولنگ جو ختم ۽ ٿوري ئي دير ۾ رزلٽس انشاء الله ڪي ٽي اين نيوز توهان جي سامهون رکندي اسان کي به شايد توهان کان اجازت وٺڻي پوندي ۽ ان کان بعد ۾ ٽرانسميشن جو عمل ته جاري رهندو ڇو ته ظاهر آهي توهان سان رزلٽس به شيئر ڪرڻيون آهن هاڻي هيڊلائنز جو وقت ٿي ويو آهي سو هلون ٿا اسٽوڊيوز تان خبرون ٻڌو ۽ خبرن کان پوء ٽرانسميشن جو سلسلو ڪي ٽي اين نيوز تي جاري رهندو.